الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ امام بخاری رحمہ اللہ یک حدیث روایت کتا، سند بیان کنگا رند چہ سلمان فارسی رضی اللہ عنہ روایت کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، من اغتسل یوم الجمعة وتطہر بما استطاع من طہر، ہر کس جمعہ روچا جان ششت و اور وتا پاکی کت، ہر وڑا شرتر کہ وتا کتی کو، یعنی پاکی توکا، ثم دہن او مس من طیب، پدا وتی مودانی ٹیل جت و اور وتا وشبوئی ہم جا، ثم راح فلم یفرق بین اثنین، پدا شت و دو مردم درمیانا جدائی نہ کو، مطلب اشیں دو مردم نشتہ، آہاں یکی دومیا دوئینا تیلانک داں درمیانا وت نندی یا دوئینانی درمیانا پزور پتریت و نندی، اے وڑ مکن بایدیں۔ فصلی ما کتب لہ، پدا ہرچی کہ توفیقی بو نمازی کت، یعنی دو رکعت وانگے کہ ثابتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک رندے وازا ات و خطبہ دیگا ات و یکے اتک و نشت، اللہ پیغمبر پاد کو کہ دو رکعت بوان و بنند۔ ہمے وڑا یعنی ونت نماز ہرچی کہ اللہ توفیق دا، اگر امام خطبہ دیگا یا دو رکعت گیشتر موانی، اگر امام خطبہ دیگا نہ، ہرچی اللہ یا توفیق دا نفل وانی، قرات کن، ہرچی کن بکن۔ ثم اذا خرج الامام انصت، پدا وقتی کہ امام اتک گڑا خاموش بو، غفر له ما بینه وبین الجمعة الاخرى، گڑا آئی واسطہ اللہ آئی گناہ معاف کن۔ ای جو ہرچی کہ ای جمعہ و ساری جمعہ درمیان گناہ بوتگاں، اللہ آہاں معاف کن۔ نو ای گناہ صغیرہ یاں، صغائر گناہاں، مردمانی حقوق نہ ہاں، مردمانی حقوق پہ چوشی معاف نہ باں، اور صغائر گناہاں، کبائر بغیر توبہ ہم معاف نہ باں۔ نو چے حدیث معلوم بی کہ یک مردم جمعہ واسطہ مسلمانیں مردمی چے کنگی ہیں، مومن مردمی جان بشودی، پاکی بکن و تا صاف بکن، شرتریں گدا گورا بکن اور وتی موداں شر بکن اور وشبو ہم بجان۔ دگہ روایتے ہستیں، اگر دگہ وشبو نبو، جنینی وشبوی بجان، بزاں وشبو بجان۔ اور یعنی ہمینچو کہ وتا صاف و پلگار و شرتر کت کن، وتی وسا بکنتے۔ اور نمازا کہ رو، دو مردم درمیانا جدائی مکن، دو مردم تکلیف مدن۔ لہتے مردم کہ تیلانک دیان کن، اشی دست، اشی کوپگ سرا دستا ایر کن، آئی کوپگ سرا دستا ایر کن۔ یکے ہستا انچو صحابی یا انچو دیما روانا، اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم خطبہ دیگا دیستی، گڑا منعی کو، گوشتی، اجلس فقد آذیت، گوشتی، بنند کہ تو مردم اذیت کتا، مردم تو تکلیف داتا، یعنی مردماں تکلیف مداں۔ اور ہما جاگہ کہ جاگہی بی ہمودا بنندی، اور وقتی کہ امام کے گڑا خاموش بی بی، خطبہ کہ شروع بی خاموش بی بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائند، اگر خطبہ درمیان دو مردم گپا بو اور تو آہاں گو کہ خاموش بے، حدیث توکا اے وڑیں، اذا قلت لصاحبک انصت والامام یخطب فقد لغوت، وقتی کہ امام خطبہ دیگا بو تو دو مردم گپ جنوکا اگر تو گوش کہ خاموش بو، گڑا تو ہم بلاہیں ردی کو، بزاں ہچ مگوش، ہنچو خاموشی اختیار بکن اور خطبہ گوش بدار۔ اگاں اے وڑ یکیا کت، گڑا اللہ تبارک و تعالی اے جمعہ تنا جمعہ آئی صغائریں گناہاں، گناہ صغیریں، کسانیں گناہاں اللہ تبارک و تعالی معاف کن۔ دعائیں اللہ رب العالمین مارا عمل توفیق بداں۔ واللہ اعلم۔